سنڌ ۾ ميڊيڪل ۽ ڊينٽل ڪاليجن ۽ يونيورسٽين ۾ داخلا لاء ايم ڊي ڪيٽ ٽيسٽ جي تاريخ سامهون اچي وئي. صوبائي صحت کاتي موجب ميڊيڪل ۽ ڊينٽل ڪاليجن ۽ يونيورسٽين ۾ داخلا لاء ايم ڊي ڪيٽ ٽيسٽ 19 نومبر تي ٿيندي. Dow university of health sciences جي انتظامن هيٺ ٽيسٽ ايڪسپو سينٽر ڪراچي ۾ ٿيندي. سنڌ جي ميڊيڪل، ڊينٽل ڪاليجن ۽ يونيورسٽين ۾ داخلا لاء ايم ڊي ڪيٽ ٽيسٽ 19 نومبر تي ٻيهر وٺڻ جو فيصلو ڪيو ويو آهي. صحت کاتي پاران ايم ڊي ڪي ٽيسٽ جي 19 نومبر تي وٺڻ بابت اشتهار به جاري ڪيا ويا آهن. ڪراچي ڊويزن لاء M D K test Dow university of health sciences پاران ايڪسپو سينٽر جڏهن ته شهيد بينظير آباد لاڙڪاڻو ڊويزن ۽ ڄامشورو سينٽرن ۾ ايم ڊي ڪي ٽيسٽ جو شيڊول جاري ڪيو ويو آهي. ايم ڊي ڪي ٽيسٽ جي اميدوارن کي صبح 7 بجي کان 9 بجي تائين ڄاڻايل سينٽر ۾ پهچڻ جي هدايت ڪئي وئي آهي. ايم ڊي ڪي ٽيسٽ جو صبح 10:30 کان 2 وڳي تائين ورتي ويندي. صحت کاتي امتحاني مرڪزن ۾ اميدوار موبائل فون، ڪيلڪيوليٽر ۽ اليڪٽرانڪ ڊوائيس کڻي اچڻ تي پابندي لاڳو ڪئي آهي. ڀڃڪڙي ڪندڙن کي ٽيسٽ ۾ ويهڻ نه ڏنو ويندو. صحت کاتي موجب ٽيسٽ کان اڳ والدين ۽ مائٽن کي امتحاني مرڪز جي احاطي اندر ۽ ان جي آس پاس بيهڻ تي به پابندي لڳائي وئي آهي. نگران صحت واري صوبائي وزير ڊاڪٽر صحت خالد نياز ڌرتي ٽي وي سان ڳالهائيندي چيو ته ايم ڊي ڪي ٽيسٽ 19 نومبر تي ورتي ويندي، اميدوار پنهنجي تياري ڪن، جيڪي ذهين هوشيار شاگرد آهن اهي ضرور پاس ٿي ويندا. ايم ڊي ڪي ٽيسٽ ۾ جيڪي ڪجهه ٿيو مان ان شاگردن توڙي والدين کان معذرت ڪيان ٿو. مين سوري ڪهني ڪي علاوه ڪيا ڪهه سڪتا هون يي تو هماري غلطي هي نا مين شرمنده هون ميرا ڊائريڪٽ انوالومينٽ نهين ٿا ليڪن بهرحال يي هيلٿ ڊپارٽمينٽ ڪا ايڪ مينڊيٽ هي همين جو بهترين سمجهه مين آئي چيز وو هم ني ڪي هي. تاڪه اس سي زياده سي زياده جو ميرٽ والي بچي ان ڪو پرابلم نهين هو اور مجهي يقين هي جن بچي جو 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 ذهين بچي هين جو ميرٽ والي ان ڪو ايگزام ديني ۾ پرابلم انشاء الله نهين هوگي. ياد رهي ته 10 سيپٽمبر تي Jinnah Sindh medical university M D K test ورتي هئي جنهن ۾ بي ضابطگيون ثابت ٿيڻ تي نگران وڏي وزير جسٽس رٽائر مقبول باقر 10 سيپٽمبر تي ورتل ايم ڊي ڪي ٽيسٽ کي رد ڪندي ٽيسٽ ٻيهر ڪرائڻ جي هدايت ڪئي هئي.